از حق زنها صحبت کنم که زنها در اسلام چه حقها دارد، لیکن فتنه شان هم خیلی فتنه کلان است. اگر ما به تاریخ نظر کنیم، حضرت حسن فرزند علی از دست زن زهر داده شد. زن او را گمراه کردند. نبیره پیغمبر خدا بود حسن، که رسول اکرم چنان حسن دوست می داشت که حتی راویای حدیث می گویند که از میان بالای حسن گویا که پیغمبر ایستاده بود، اینقدر مانند بود. همین حسن را از دست زنش زهر داده شد، با دست زنش، با دادن پول و مال، با وعده کردن منصب و جا، عاقبت شوهر خود حسن نبیره پیغمبر خدا را زهر داد. السلام علیکم دوستان عزیز. آیا شما برای گذشتن از سرحد دشواری میکشید؟ مهلت حجتهایتان به آخر رسیده است. پس من برای شما خدمت رسانی شرکت نور محمد را پیشنهاد میکنم. با ماشین های نو و زمانوی، با باوری و اعتماد کامل، توسط رانندگان مرد و زن شما را از منزل استقامتیتان تا خط سرحد برده برای عبور مرز مساعدت می نمایند. یادآور می شویم که اگر شما از نام شبکه حاجی میرزا مراجعت نمایید، برایتان تخفیف ارائه کرده می شود. رقم ها برای تماس: جمع 7 926 319 59 61. Дорухонаи Шифофармо доруҳои табииро ба шумо пешниҳод мекунад. Самюн Ван барои шахсоне ки хароб ҳастанд ва мехоҳанд вазн гиранд. М плюс Эпимедиум барои боқувват шудан, хуб кардани гардиши хун, барои тӯлонӣ кардани ҳамхобагӣ. Мас Пигменто барои касалиҳои псориаз ва сафедшавии пӯст. Биндокс барои резонидани кирмҳои меъда ва рӯда. Миноксидил барои баровардани риш ва мӯи сар. Крем Френк барои дароз намудани муҳлати ҳамхобагӣ. Масла Хилбы барои резонидани сангҳои гурда ва табобати он. Фатзорб барои кам кардани вазни зиёдатӣ. نظر کنیم، حضرت حسن فرزند علی از دست زن زهر داده شد. زن او را گمراه کردند. نبیره پیغمبر خدا بود حسن، که رسول اکرم چنان حسن دوست می داشت که حتی راویای حدیث می گویند که از میان بالای حسن گویا که پیغمبر ایستاده بود، اینقدر مانند بود. همین حسن را از دست زنش زهر داده شد، با دست زنش، با دادن پول و مال، با وعده کردن منصب و جا، عاقبت شوهر خود حسن نبیره پیغمبر خدا را زهر داد. یا اگر تاریخ بلعم نظر کنیم، بلعم حضرت شیخ بودند، از دست زن از دنیا بی ایمان گذاشتند. یا شیخ برسیسار هم اگر در تاریخ ها نظر کنیم، از حساب فتنه زن از دنیا به ایمان گذشتند. چه فتنه های کلان کردند، چگونه بزرگهای را از راه اسلام بیراه کردند. از این خاطر این شعر البته حقیقت دارد و پیغمبرم فرمودند شما بسیار احتیاط باشین از مکر زن، از فریب زن، از حیله های زن. دوره های میگد امیرالمؤمنین حضرت عمر بود. یک زنی میگوید نزد حضرت عمر آمدند و خواستند یک فتنه را زنده کنند. آمدند و نزد حضرت عمر گفتند ای عمر، الحال یک مرد بالای من خواست که یک کار نادرست را، یعنی زنا را برپا کند. من خودداری کردم، من از دست او رها کردم. لکن گفت اگر عمر باور نکنی، گفت ان همین جامعه که میبینی، آب سفیدی که در جامعه من، همین آب منی همون مرد است. حضرت عمر وقتی اینو دیدن حیرت ماندن. باید که اون کسی که دست درازی به سوی این زن کرده بود و باید جزا دادن در کار. در حال حضرت علی را دعوت کرد، گفت علی گفت رأی تو چیست؟ فکر تو گفت در همین گفتار زن چی هست؟ میگوید که یک مرد بالای من هجوم کرد، من از دست او نجات یافتم. اگر باور نکنی مرحمت گفت جامعه من تر است، انامین آبی که میبینی آب منی همون مرد است. حضرت عمر که پیغمبر روایت میکند انا مدینة العلم و علی بابها، من شهر علم هستم، علی دروازه همان شهر هست. علی که بسیار آدمی با سواد بودند، با علم که بودند، گفتند عمر گفتند خدا ترا رحمت و مغفرت کند، یک مقدار آب خنک بیار، بالای این آب گو می پرتاییم، اگر این آب یخ کند یا سفیدیش نمایانتر شود این آب تخم است. اگر در پرتافتن آب خنک اگر این آب روانده شود، نابود کرده شود، این راست میگوید زن، آب منی است. وقتی که آب خنک میگه آوردن در جامعه همین زن که ریختن، به مجرد ریختن میگن این آب یخ کرد، این سفیدی یخ کرد. علی گفتن که به خدا قسم گفتند این آب منی نیست، این بلکه چی است؟ همون آبی که در داخل تخم است. گفت این همون است. گفت زن بعدا اقرار شد، گفت در اصل گفت همین بود، مرا فریفته کردند تا که اون مرد شما جزا دهین، مرا پول و مال وعده کردند، من این عمل انجام دادم. بین چی فتنه های از پشت زنها البته صادر می شود. و امروز بعضی از زنهایی که از خدا و پیغمبر خدا دورند، ما در بسیار جنجال ها اگر اشتراک هم کرده باشیم، لکن با طرز خطی یا گفتگو با بسیاری از برادرها صحبت ها داشتیم که از حساب زنها از پدر و مادر جدا شدند، از حساب زنها از برادرهاشون جدا شدند، از حساب زنها با اپه و با خواهری که از یک مادر و پدر تولد شدند سالها هستند که قهری هستند. همه این فتنه زن است، همه این حیله زن است. باید که ما و شما خیلی با دقت باشیم، سنجش گذرانیم، بعدا آن معرکه‌ای که برپا کردنی هستیم بعدا برپا کنیم. انشاءالله ما در باب حق زنها این جمعه نه جمعه آینده صحبت داریم، زیرا این جمعه این برادر ما را یک خط داد، میخواهم به سمع شما رسانم که جمعه آینده از ما یک تکلیف کردن. داملای محترم، یک خواهش اسلامی از شما دارم که این که من 13 می که روز جمعه هست، یعنی جمعه آینده ما با چند نفر مهمان ها در مساجد شما، یعنی مسجد شما اشتراک میکنیم و مهمان ها خواهش کردند که در فضیلت امر به معروف و نهی از منکر شما صحبت کنید و موضوع را در کسیت جمع کنید، یعنی یک ساعت کامل فقط این صحبت باشد. بسیار ضرور و مفید است برای ما. التماس رحمت الله. یعنی یک برادر ما دیدیم که از راه دوری ها بوده است، در دوام یک ساعت گفتند چقدر صحبت بهترین در باب دعوت و تبلیغ، در باب امر معروف و نهی منکر چی ثواب دارد، چی فضیلت دارد، و اگر قصه های شیرین هم که باشد در داخل این جایگیر کنید. برای ما این یک ساعت کسیت شما بسیار ضرور است و بعضی ضرورتهاش را هم بیان کرد. انشاءالله ما سخن این برادر قبول کردیم. جمعه آینده خدا خواسته باشد در همین باب صحبت داریم. السلام علیکم داملای عزیز و مهربان، من از شما خواهش دارم به سوال من جواب گویید. درباره پیشاب کردن در حاجتخانه میگویند که در حاجتخانه یا اینکه در دیگر جا پیشاب کنی، راست ایستاده در لباست یا که در تنت نرسد هیچ گناهی نیست. همین سخن درست است یا نه؟ به سوال من جواب گویید. اکثر میان عمرها را میبینیم که با همین کار دست میزنند. بعد خردسال از او چی یاد میگیرد؟ با احترام داملای عزیز، این برادر مقصدش از راست پیشاب کردن است که آیا راست پیشاب کنی یگان گناه، یگان غلط هست یا نه؟ من به شما چند حدیثی را میخوانم، گوش اندازین و از این حدیث ها خلاصه برارین که راست پیشاب کردن خوب است یا نشسته پیشاب کردن خوب است. حضرت حذیفه که راوی این حدیث است میگوید که بار من پیغمبر خدا را دیدم که فبال علیه قائما، یعنی بالای یک خاک توب، یک توده خاک بود یا یک جایی که همین خاکروبه ها پرتافته میشد، یا ما و شما غژدی میگیم، غژدی های خانه پرتافته میشد، پیغمبر خدا بالای همان برآمدند و راستا پیشاب کردند. حضرت حذیفه میگوید این را من با چشم سر دیدم. این حدیث هم مسلم روایت میکند. در حدیث دیگر باز همین، اینش در سنن ابو داود است. اگر کسی نزد کسی همین صحای سیته باشد میتواند مراجعت کند. ابن ماجه هم روایت کردگی هستند. عایشه میگوید که کسی که گوید پیغمبر خدا راست پیشاب کرده است باور نکنید. عایشه صدیقه همسر پیغمبر خدا میگوید کسی گوید که پیغمبر راست پیشاب کرده است شما باور نکنید. انا رأیته یبول قاعدا، من دیدم که پیغمبر خدا نشسته پیشاب میکرده. این سخنی عایشه صدیقه هست. عن ابن عمر عن عمر، اینم در سنن ابن ماجه هست. بچه حضرت عمر از پدرش روایت میکند. چی میگوید؟ میگوید که رآنی رسول الله صلی الله علیه و سلم و انا ابول قائما. حضرت عمر گفته بود است که من یک بار راستا پیشاب کرده ایستاده بودم. عمر فقال یا عمر، پیغمبر خدا میگوید به سوی من خطاب کرد، ای عمر لا تبل قائما، هیچگاه راستا پیشاب نکن. فما بلت قائما بعد. این سخن عمر است. بعد آنی که پیغمبر مرا خطاب کرد و گفت که هیچگاه عمر راستا پیشاب نکن، من در جای خود نشستم و اصلا دیگر تا آخر حیات راستا پیشاب نکردم. اینا حضرت عمر میگوید. اگر برای کسی سندهاش لازم باشد در سنن ابن ماجه روایت، یعنی نگاه کند، انشاءالله در همون باب کتاب طهارت این حدیث ها موجود است. از این خاطر با همه شما مصلحت من همین است که پیشاب در حالت نشسته کنید. اینش برای ما و شما بهتر است و اینش به آداب نزدیکتر است. به نهایت بهترین صورت شمین است. کسی راستا پیشاب میکند خود کردن گیرد، لکن به برادر مؤمنش کاردار نشود. زیرا توصیه من این حدیث های عایشه صدیقه است، مادر ما و شما که با چشم دیدن پیغمبر خدا نشسته پیشاب میکردن و حضرت عمر سخنش که تا آخر حیات من نشسته پیشاب کردم وقتی که مرا رسول اکرم امر کرد. السلام علیکم داملای شیرین سخن حاجی میرزا، ما یک گروه مخلصان شما با سوال ما جواب گویید. در یک وقت حضرت محمد صلی الله علیه و سلم گوشت اسب را حرام گفتند، همین راست است؟ خیلی دیگر وقت چون گذارین چیزی گفتن نگفتن، الحال گوشت اسب حلال است. نزد مذهب ابو حنیفه تا آخرهای حیات ابو حنیفه فتوای حضرت امام بود که گوشت اسب حرام است. به خاطر چی؟ به خاطر که یراق مسلمان اون زمان اسب بود. اگر اسبها را مردم میخورد نابود میکرد، با این دشمن اسلام اینها جنگیده نمیتوانستند. امروز که دیگر احتیاج به اسب مردم مسلمان ندارد، زیرا که امروز تمام یراقهای حاضر زمان برآمده است. از این خاطر ابو حنیفه در دم آخر از حیاتشون باز فتوای به حلال بودن اسب برآوردند. از این خاطر شیرش میخرید، گوشت میخرید، برای شما رخصت است، برای شما اجازت است. داملای محترم، در یکی از دهه های ناحیه مؤمن آباد زندگی میکنم. صاحب 6 فرزند، 2 نابالغ، کسبم راننده. بسیار وقت در سفر می باشم. زنم کسلی شده است، بیمار شده است. نه به من زنی کرده می تواند و نه به فرزندانم مادری کرده می تواند. یعنی بستری از خواب است. از عهده نگاهبین گاو و مال نیز نمی براید. دائم خواهران من که در نزدیکی ما زندگی میکنند به او یاردم میکنند. زنم راضی است که من زن دویم گیرم و به خانه بیارم، ولی فقط اگر زن دویمم خواهر او باشد. من میفهمم که خواهر و اپا را گرفتن در اسلام روا نیست و او میفهمانم، اما او میگوید که خواهرم او را و هم فرزندانش را نگاه و بینی میکند. یعنی خواهرم بیاید این باز به من نزدیکتر است که هم خود من نگاه و بین میکند، هم فرزندها من نگاه و بین میکند. زن بیگانه باشد در نبودن من نه او را در خانه میغنجاند و نه فرزندانش را. یعنی زن بیگانه را بیاری نه مرا نگاه میکند نه فرزندهای ما را. من چیکار کنم داملای عزیز؟ این مسئله هست که این خداوند حل کرده است، این پیغمبر حل کرده است. در اینجا دیگر مراجعت داملا هیچ حاجت نیست. منم آن چیزی که قرآن میگوید، آن چیزی که حدیث پیغمبر خدا میگوید برای این برادر میرسانم که زن اوله را طلاق میکنی، عده زن اوله میگذرد، بعدا خواهر او را نکاح کرده در نکاح خود میدراری. این زمان برای تو چی هست؟ حلال از خواهر او وقتی که اگر اپی او را تو طلاق دهی، طلاق میدهی، وقتی طلاق دادی این برای تو بیگانه می شود. این شب فراموش نکنی. این زنی که با تو 6 فرزند دارد و چندین سری سال زندگی کرد، امروز تقدیر خدا بوده است، بیمار شده است. بعد طلاق دادن او خواهر او برای تو درست می شود. و الا اگر 1000 زاره و تولا این زن برای تو کند و تو اگر با این عمل زیشت دست زنی، تو در نزد خداوند رسیا و گناهگار می شوی و تو همچون زیناکار در نزد اسلام شناخته می شوی. از این خاطر خواهر او را طلاق ده، اپای او را طلاق ده، بعداً بعد گذشتن عده او، یعنی بعد گذشتن 3 حیض، می توانی که خواهر او را در نکاح خود درآوری و مرحمت اپش نگاه میکند، خواهرش نگاه میکند، اون کاری وی است. داملای محترم، دویم سوال دادن. من 1.5 سال در روسیه برای کار رفته بودم. شکر الله پاک را میکنم که در این مدت نه گوشت خوک خوردم و نه پیوه و نه عرق. روزهای بدین باور داشته با ما در هر باره بحث و مناظره میکردند و من با قدر سوادم به آنها جواب میدادم. اما وقتی که از من پرسیدند که برای چی اسلام گوشت خوک را حرام حکم کرده است، ندانستم که به آنها چی گویم. اگر شما با این سوال جواب میگفتید از شما نهایت سپاسگزار میبودم و از الله پاک سربلندی شما را خواهان هستم. این برادرها را خدا نگاه بدارد که در همین خیل دولت کفر وقتی رفته برای زندگی کار میکنند، پول و مال جمع میکنند برای بهبودی زندگیشان، با بزم این به گوشت خوک نزدیک نمیشوند، با عرق نزدیک نمیشوند، با پلیدی های خداوند نزدیک نمیشوند. خوش به حالشان، خوش به حالشان که این گونه یعنی صبر خیلی کامل را خداوند نصیب اینها گردانیدگی هست. من برای این برادر میخواهم از مراجعت دکتر یوسف قرضاوی از حلال حرامش یعنی بیان کنم که این حضرت Фақат фармуданд ки яъне гӯшти хук хӯрдан имрӯз тамоми табибҳо ошкор карданд ки дар гӯшти хук кирмҳое вуҷуд дорад ки инсонро оқибат ба ҳалокат мерасонад. Инро мегӯяд як кашфиёти имрӯз тамоми табибҳои дунё аст. Ҳикматҳои зиёд дорад, мегӯяд ҳамин Юсуф Қарзовӣ. Лекин оянда бо мурури замон, бо ин пешрафте ки дар илми чӣ тиб ҳасту чӣ илми замона ҳаст, ин ошкор мешавад ки чаро Худованд ҳамин хукро ҳаром гардонидагӣ ҳаст. Дар Қуръон Худованд мегӯяд ки иннама ҳаррама алайкум алмайтата ваддама валлаҳма алхинзир, сураи Бақара. Худо гуфта будааст ман барои шумо ҳаром гардонидам худ мурдаро. Яъне саҳар мехезӣ ки говат мурдагӣ аст, саҳар мехезӣ мурғат мурдагӣ аст, саҳар мехезӣ ки гӯсфандат мурдагӣ ҳаст. Ана ҳамон барои ту мегӯяд ҳаром аст. Агарчи мутаассифона имрӯз аз баъзе бародарҳо мешунавем ки падари мо барои мо гуфт ки дар байни мардум ошкоро накунен, имрӯз дастмон танг аст, Худо худаш медонад, ҳечи боке надорад. Ва дуюм Худованд гуфта будааст хунро барои шумо, хуне ки аз мак мепарад, инро ҳам барои шумо ҳаром гардонидам. Ва сеюм чизе ки Худо ҳаром гардонидааст ин гӯшти хук аст ки барои шумо хӯрдани гӯшти хукро ҳаром гардонидам. Ҳатто ки дар сунани Абу Довуд ривояти ҳадисе аз пайғамбари Худо ҳаст ки инна Аллоҳа лам яҷъал шифоакум фима ҳаррама алайкум. Худованд дар он чизе ки ҳаром гуфтагӣ ҳаст шифои шумо дар ӯ мавҷуд нест. Ҳатто дар гӯшти хук гуфт аз Худованд ҳеҷ шифо вуҷуд надорад. Агар шумо ақида дошта бошед ки гӯшти хук гарм аст ва барои хунукӣ шуморо дафъ дур мекунад, гӯшти гӯсфандам гарм аст, гӯшти мурғам гарм аст, асалам гарм аст, ҳама инҳо гармӣ доранд. Имрӯз Худоро шукр ки тиби мо пеш рафтагӣ аст. Марҳамат дар духтурҳо муроҷиат кунед, ино барои мо шумо дуруст ҳастанд. На гӯшти хук, на гӯшти хурс, на равғани хурс, на гӯшти сағр, на гӯшти саг ки имрӯз аксари касалиҳо истифода мекунанд. Фақат аз ҳалол кардаҳои Худо истифода кунед, иншоаллоҳ шумо шифо меёбед. Ва дигар Юсуф Қарзовӣ бисёр як сухани хубам гуфтанд. Гуфтанд ки дар таҷрибаи ҳаёт дидем ки касе ки гӯшти хук мехӯрад вай номус надорад, вай ғайрати имонӣ надорад. Ҳатто гуфтааст назар кунем ба дунёи ғарб ки онҳо ки гӯшти хук мехӯранд аз пешаш, аз дасти занаш мегиранд ва бо ӯ рақсу бозӣ мекунанд, бурда шабҳо истифода мекунанд, меоранд боз дар дасти шавҳараш метанд. Кани номусшон? Яъне номуси имонӣ, ғайрати имонӣ аз одам дур мешидааст вақте ки агар гӯшти хук мехӯрдааст. Ассалому алайкум, домлои ширин сухан. Бо ин саволи мо бо пуррагӣ ҷавобашро гардонед. Келине ки дасту пои хусурашро ё пушташро шак кард ё молад, дуруст аст ё не? Келин ин фарзанди ҳамун хонадон аст, фарзанди мисол ҳамун хусур ҳисоб мехӯрад, ин маҳрам аст барои хусураш. Аз ин хотир агар аз ҳамада хизматкунанда барои хусур бояд ки занаш бошад. Яъне занаш ҳар як табобату давоие ки мард мехоҳад ки дар бадани худаш истифода кунад, бояд ки занаш истифода кунад. Агар занаш бетавфиқ бошад, занаш агар фармони шавҳара ба ҷо намеовардагӣ бошад, ин сурата ба фарзандош муроҷиат кунад, фарзандҳош беҳтар аст. Агар вақте ки зан суханша қабул накард, фарзанддор набошад, ин сурата метавонад ки келин аз он мавзеъҳое ки аз зери ноф то зери зонура назар накарда, дигар мавзеъҳоро чӣ кор кунад? Мисол чӣ намуди давоие ки набошад истифода кунанд, ҷоиз аст. Ин мухтасаран аст, боз барои касе лозим аст омада савол кунем, пурратар ҷавоб медиҳем. بسم الله الرحمن الرحیم. السلام علیکم و رحمت الله و برکاته. داملای شیرین بیان، با این سوال من جواب دهید. اگر زن فرزند خودش را با زبان دشنام دهد، گوید پدر لعنت یا که صغیره حرامی گوید، چی باید کرد؟ و یک سوال دیگر، در مسجد ما پیشه پیشین هر روز جنجال می شود. می گویند که در این وقت، یعنی ساعت 12:40، یگان نماز خواندن درست نیست. مویسفیدها بعضیشان میخوانند و بعضیشان نمیخوانند. میگویند که نماز آنها درست نیست. در این وقت تحیه مسجد خوانیم یا نخوانیم؟ از نام یک گروه جوانانی که مخلص دائمی تو هستیم و جوابش را انتظاریم. برای تحیه مسجد خواندن اگر وقتی زوال نباشد، امروز اکثر داملا به این اتفاقند که از 12 تا 12:40 شما هیچ گونه نماز نخوانید. اگر چند وقتی خیلی زیاده اختیارم کرده باشند، برای احتیاط است که وقتی زوال باشد، در حالت زوال نماز خواندن نزد مذهب ابو حنیفه مکروه است، کراهیت است. از این خاطر در این حالتها ما و شما نماز نخواندن ما بهتر است. بعد از 12:40 اون جانب مرحمت، اولین وظیفه آدمی که داخل مسجد می شود این است که 2 رکعت تحیه مسجد ادا کند. خب و امر معروف که باشد تحیه مسجد ترک می شود، زیرا تحیه مسجد خواندن این امر مستحب است، یعنی یک امری هست که شما به خواندنش ثواب، به نخواندنش گناهگار نمیشوین، لیکن امر معروف گوش کردن این فرض است. باید که امر معروف گوش انداختن در کار. یا ببینین حالت خطبه خواندنم، حالت خطبه خواندنم گوش کردن خطبه واجب است. وقتی شما آمدین سنت های شما ناخوانده باشد، سنت نخوانید، بلکه به خطبه گوش کنید. و بعد خطبه انجام یافتن به فرض اقتدا کنید، دیگر سنت جمعه خواندن نمیشه نزد مذهب ابو حنیفه. و این زنی که فرزندهای خود دشنام میدهد، چه از پدر لعنت و چه از صغیره حرامی و دیگر دیگر، خی این معلوم است. وقتی که زنی که به فرزند خود پدر لعنت میگوید، یعنی وقتی شوهر خودش را لعنتی که خواند، از این زن دیگر بدبخت دیده شخص کی هست؟ کی هست وقتی که مثال فرزند خودش را حرامی میگوید، یا اینکه فرزند خودش را پدر لعنت میگوید؟ از این ده کلمه قبیح نیست، از این ده کلمه بد نیست. وای به حال همون زنی که البته این لفظ در فرزنداش استفاده میکند. انشاءالله من این مسئله ها را در باب همون حق زنها و جمعه دیگرش حق شوهرها همش را به پررگی به شما بیان میکنم. میتوانید که این کسیته ها را برده در نزد همان عائله هاتان گذارین، انشاءالله گوش اندازند، شاید که خدا آنها را هدایت کند. السلام علیکم داملای شیرین سخن، شخصا برای من محبوب هستی. من یک چند سوالی دارم، میخواهم پاسخش را بگیرم. شخص 5 وقت نماز را ادا میکند ولی ناس میکشد و همه کارهای غیر اسلامی را بس کرده است ولی ناس را نه. درباره ناس کمی روشنی میانداختید. من برای پیدا کردن رزق روزی به شهر دوشنبه رفتم، در ساختمان کار میکنم. در روز جمعه مرا اجازت نمیدهند که به نماز جمعه روم. در این حالت من گناهگار میشوم یا نه؟ با احترام مخلص اشدی شما. اگر برادر ذره فرصت باشد برای ادا کردن نماز جمعه استفاده کنید. اگر در کجایی که شما باشین فرصتش باشد، اگر از همان سردارهاتان التماس کنین، زاره کنین، تولا کنین، اگر اجازت دادن حتمی کاری کنین که آمده جمعه را خوانین. لیکن وقتی که رئیس های شما، سردارهای شما شما را رخصت ندادن، اجازت ندادن، در گناه شما اونها شریک هستند. و شما می توانین که یعنی بعد ادای جمعه خلیفه جمعه یعنی نماز پیشین ادا کنید. و در باب ناس چند بارها گفتیم که یعنی در دست من یک کتابی هست از یک شیخ عرب، چاپ مدینه هست، که در باب همین مخدرات، چه از سیگارت و چه از ناس و چه از گروئین و چه از بنگ و از نشه و از همه اینها صحبت کردگی هست. همه اینها را یک حدیث پیغمبر خدا را دلیل میکند که پیغمبر خدا گفته بود است لا ضرر ولا ضرار فی الاسلام. اسلام گفت چنین شعار دارد، اسلام ما یک شعار دارد، همه شما دانید، نه به کسی ضرر برسان نه از چیز ضرر ببین. پیغمبر گفتند نه به کسی ضرر برسان نه از چیز ضرر ببین. این شعار تمام مسلمان هاست. باید که همه ما و شما با این شعار عمل کننده باشیم. یعنی ناس، سیگارت، همه اینها ضرر کننده در جان ما و شما هستند، در نفس ما و شما هستند. اگر باور کنین یک دهانی که اگر ناس نکشیده باشد، نظر کنین با اون دهان و با دهانی که ناس کشیدگی هست، با اون دهان نظر کنین، باور کنین دهان آدمی ناس نکشیده باشد، وی به منزله یک قصر است، زیبا است، زینت دارد. لیکن آدمی نازکش دهنش، همون دهانش مثل خانه ویرانه است، یک خانه که همش چپشیدگی، داخلش خیلی ویران است. نظر کنین دندانهای او را نگاه کنین، باور کنین آدم رحمش میآید که این بیچاره چه مصیبت است که به سر خودش آورده است. وای به حال همون زنی همون که نفسی او را چخیل نفس میکشیده باشد، خودش که در یک بلا با او زنم بیچاره در زندان دچار شدگی است.